بسم الله وكفى سلام الله عليكم مدن يا مروين محمد عبد الله فرماجو مدحويني هر الصومالية يا ورقت صغر يا حلي مركي بربغان ديين قليها الدم الجديد ايدين فرماجو ايا كدن بي عيدا مدى ان فرما اي كصبحان وعيدا كيلا لايي وماركي سيد الدم الجديد اي لايين وديعين ايدا شي مركي دوش كسارين فرماجو تاقيري اشي سيادة الان ايش عليسان انت بدن ايي ايو صغري اولي هاي معني عيدا مدى هالسقرب ستاقو دقال كلاها صعدا لكن isagu si diblomaasiyadeed u hadlay markay si qaraami u hadlay eedna dusha waa loo saarayay laakiin taageerayaasha qaar waxay moodeen ciidamada halal la yeed dibha lagu celiyo saasay u fahmeen laakiin fasiraada luqadaas waxa weey isagu macnaheey qaranimo madaxweynimo u hadlay laakiin anaga hadal ciidanka in furimaha lagu celiyo lagu laayo waa ka soo horjeednaa in walba gobolkiisa aado balse waxa la yaab leh maxamed xuseen rooble raisul wasaaraha Soomaaliya u dhashay reer hilowle habar gidir saad isagana waxa weeye farmaajo markuu sida u soo qoray oo ka soo daba qoray waxaad moodaa inuu sidii dhoocil oo kale u masayraayo ilaa sooyaalku wuxuu sheegayaa farmaajo markuu warqad soo saaro markii uu raisul wasaaraha ahaa isagana uu ka soo daba saari jiray markay iskhilaafsanaayeen waa la igoodoomiyay saasaa la yeelay markuu dhigi jiray maxamed xuseen rooble marka bal aanu eegno isagana macnaheey hadii macnaheey farmaajo موضوع وكهدلي وكهدلاي يا دو موضوع كلكهدلاي روبلي سيدان ويري فرماجو مركو سو ساراي واخ يير كديب اسغنا سو قري كار مخي سو قري واي ما سيرو مي ايسغ بسم الله وكو بلاوي روبلي وعان هامبليه او ديرايا عيدان كخوغا دالكا سوماليهيد اي عيدان كدفاع الشعب كغولها اي كغارين دغالكا اي كولا جيران قواريجتا وحان مركلا ادكينيا ان خيلغان ادق ان موجينو ميدنيمو سي ان عدوغا uga adkaano hadaba waa in aan ka fogaano in aan siyaasadeyno dhiga geesiyaasha qaranka kana dhowrsano ficil iyo qowl kasta oo niyad jab iyo kala qaybsanaan abuuri kara waxaan si buuxda u garab taaganahay dagaalka madaxweyne Xasan Sheekh Maxamuud iyo hoggaankiisa sida ay uga go'an tahay in uu dalka ka sifeeyo cadawga naafeeyay ee qawaarijta ah إن شاء الله جيش كيجو جوليستا روب لساسو صقري عيدا كيان للسياسة دين مر كي ليهين إلهي بان إذا كنا رينا يهدا عيدا ككنا حياة روب لا يتيم كيسي كل يد جالسيات أيها لقول لا عيدا كصومالية أو بيمال يدقل يمر فلو بدن يجو كهلا يماركتين وحال لقول لا جناي عبد الله يجو كهلا يماركتين قال عبد الله لقول لا يجو كهلا يماركتين مسج جواب لقول لا يجو كهلا يماركتين waxaa lagu leeyahay xawaad leey iyagoo ka hadlay maaragtay balcad baa lagu leeyahay iyagoo ka hadlay maaragtay iyo Soomaan baa lagu leeyahay iyagoo ka hadlay maaragtay Eelbuur baa lagu leeyahay iyagoo ka hadlay maaragtay Cawsu weynaan u dambeysay ciidanka intaan soo bixin kor iyagoo ka hadlay maaragtay Budbud baa lagu leeyahay iyagoo ka hadlay maaragtay Maxaas baa lagu leeyahay iyagoo ka hadlay maaragtay Aadan Yabaal baa lagu leeyahay iyagoo ka hadlay maaragtay Masaajidka Cali Guduud baa lagu leeyahay iyagoo ka hadlay maaragtay Cadalla lagu leeyahay iyo ka hadlay maaragtay Eelbacad baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay Cali Yabaal baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay Beledweyne lagu leeyahay iyo ka hadlay maaragtay Lamagalay baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay Waajid baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay Eel Bardaal lagu leeyahay iyo ka hadlay maaragtay Xudur baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay Bardaala lagu leeyahay iyo ka hadlay maaragtay Luuqa lagu leeyahay iyo ka hadlay maaragtay Buulaha waa lagu leeyahay iyo ka hadlay maaragtay waxa lagu leeyahay bar dheera lagu leeyahay iyo ka hadlay maaragtay oo qasax dheera lagu leeyahay iyo ka hadlay maaragtay oo diisor baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay ufuro baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay labaatan jiro baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay buura ka baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay daynunay baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay oo baraa waa lagu leeyahay iyo ka hadlay maaragtay aw dheegla lagu leeyahay iyo ka hadlay maaragtay bariira lagu leeyahay iyo ka hadlay maaragtay ugunjiya lagu leeyahay janaale iyo ka hadlay maaragtay af gooya lagu leeyahay iyo ka hadlay maaragtay wala weyna lagu leeyahay iyo ka hadlay maaragtay qaybta laba kuliyad jalisiyada lagu leeyahay iyo ka hadlay maaragtay iskoola bulshiya lagu leeyahay iyo ka hadlay maaragtay oo ka ogoday baa lagu leeyahay iyo ka hadlay maaragtay xirnaacnaa lagu leeyahay iyo ka hadlay maaragtay oo hiil weyna lagu leeyahay iyo ka hadlay maaragtay saldhigyada kala duwan ee Muqdisho ayaa lagu leeyahay marka waxa weeye yaani ciidanka shabab iyo dumul jididooda shaqeystaan fashalka ku yimaaday ayay ka yaabayeen marka walaalayaal
كنت المامي كرنا محمد حسين روبلي فرما جل وهدو صار لي سجن ومصيرة يا سيدي دويل دويل لا ترسانة يسوقنا السجن بلا فرما جو إحنا سوقوري كربيا فرما جل دو خلاص صوديك السجن وصوديك مركا عند جيسنا عضتك تدوينها سومالية دقيقة دي الله بو ولا لو مالي والبو وكحن هيرتا الله أن حريستو عيد مداس ومداس مساكين تأه إلى دمييي انتي شرقولك كدن بيسي إي انتي أغطاك تماشي كدشان إلهي أيها كمار ريب ومارك هر ساس بانلينا هاي نين كان مهات سلاد حلقة كقادة مهات سلاد نسوايا مها حلقة هذيس أغي شرق السينة يمياجرة وحلالي ياوي واي عيد مدان وحدي مغليان والو شاقي هبينا شاكتا مالنا شاكتا دور بلوت كورات شاكتي عيد كتعسيي كرتم مجرتو عيد شاقي كرتم مجرتو عيد محيدي كالنتين عطا ويقال لنتين إذا عدل مسوء استاقي كرتو ويعبصان عيسى وردد كان شعبياني السحريين آذنو مفيو شعبي الصومالية سان عافماد مقبان والله عافماد مقبان حدي عافماد قبان انتان ميكو آموسين وح عافماد قبل غمارك عيدا ماذا لما عضينا واد ديقل إيه مرفلة ديقل إيه مرفلة إيه غايب هوية كميدا كومجر دارود هرتا إنو كجر آنك مرة ولين واد دارود صوماري غايب كي هاي ما نجعلي إنو كل انتويل دارودا ما جعلي إنو كل انتويل ديقل إيه مرفلة ما جعلي إنو كل انتويل هوية ويل درا ويل بيشرات صومالي ورنو انتو مربنو أمر إلهي غف إنو أي مادو ماشادو كسوكتو وامد حدي كلنا عيد ما أفرت جوها لقد دقيا هاي أنا ديارة لا شقي أيسن ماش آلين حدنا أيوة وير غاد أنا ماش كنا ماني والله هو أيان ترى ماني والبو حرد أنت لوجو قال لوجو قال قالوا ويل الصوماليات وأرني بك هذا الواي لكن حدي وعمق لنا واد وش هكتا ماشي شلو قوت ذي اللي جرت كسور لما تال الجينة يا واد ما أنا يا كوه كلا الجينة يا والقول ما أنا كوه كلا كالي وركالي حول ميا يك تط ما أهم ميا وحما مغلان ميا مال شلي وحير نكي ورال كيلو حقوي ولو حيرو أدنى سو قيسو محاقل تن مقران صار بيروان أو شعبي أو هو يوم كل ما أصدالي أو عيدك عقل جيسي تو بركو سوقاتي ما هي لا وض مو اسك هذا ياسي نين لقى امر غات ما شام الجوجو نين كحسن الضبط الصومالي ده اجا لكن اجنبي جا بقتي جا وسقا الهي امضها كقبتو هذا وجاس امض الصومالي ده واحد دمي واسيجا بهذا كلو دمي ما دير اسا كاني كل فدنا عند جير جير ده هدول بوش اي نقلين اي منت ما ذين ولا هنيك هدول حسن اماله وحانو دمي اماله لكن هدين اسك قوى كارين صومالي مرال هاني يقول متى سوامالي لكن أمم علينا يعني وقت الدورة هاي سنة دوتو إلهي سقبتا كان إلهي أمضها كهر غاضو بلاي هكور نعذي أضي كان علن حسن كوبي وكوبي أجنبي كاني إذا مضى علن لمين أجنبي أكتم بايا نين كان نين أغلي يسكس على ما أنا إلهي أمضها كقبتا أضي كان الجميع هذا دونا ما علن هرتا حالك دلك وأوجي دامين شو مري مفهمتي لابا متواي إنو حسن شيخ ومحو هاي تعمى يفل النو جلايو إنو اللي هستي هاي لابا داس متواي دلكي إيد عيدان كي دم وكسي وحق عمت وكجرو أو إلهي أبوطي مجران محاسو ما اللي كدبون عيدان كان محال اللي كدبون عيدان كوحا اللي كدبون كان مخشر إيه مغفر جوغ انتي قعمها إسقف صدان دالك هابد باديان دادك صومالي إدنا خلال دول هاي صودران مايا مطحي دم سيد الإساقسي نوي هال إساقسي نقول بأيجي ساحرتو نقول بحافديسة لابد مترأة حيرتو دل مجيرو قد مجيرو حسن مصافر يستي لابد مدود دبع سنيهاي يا سيدي ورب سيدي محو حياتي وأسر تقلويسي ونك اللي يرهدو ونك جبوتي أحاي يا إسماعيل عمر كيلي عمل إنه دلك وخف سيدي ورب وان وحلا يسور دعشي مركو الشقادة بالآبائي وأسر تقلويسي تدكي والا اللعي نوال بوح الله بو صنعيو شيقو بوح الله بو صنعيو
وحواي سربضن وأقيحي من الله لمنكي سنقك عما فيلم كودة فهمه وأقبينا يعني ما فهمتي وحوا سورة قلواي شخان صوق علي سوري مكة run ilka walaadeya soomaali aniga san sheego walaal aan ku boon haday dan koodu dad ay rabaan haday sirbina in walba xafadiisa aagisa xoreysto waas ku dhamaato dal meesha ma jiro awl huna huna iyo patrufa iyo iyo muxaas aan bambeene ee sheekada laakiin hadda waa kasoo afku soo furta xasan wax kale lama damacsano birihi rabaa inuu muxuu ahaatee dhaqo dalkan dad kala dawladda kala hadla xukumaan ma fahantay waana dhacaysa ما فهمتي أنا يوم مركب تحسن قبعة تحسن قبعة أمضى سوماليات وحلو جد بون هالرجشو إذا كوريال نوع إذا كجارسية هذا الذي نعد كنا ديري أنا نعد كنا واحدة جيسنا يا ملك ها إثبت بريا ضل كان هنوب بتبعشان ما يوم كتاعي أنت هتجف على قصية يلقط السلام عليكم ورحمة الله وبركاته أمضى سومالي بس استوانيت ما السلام هنا سلام السلام الله السلام عليكم ورحمة الله كان هالم على هذا ماذا حبينا وين تجلس نقبض هذه ماذا حلو والله وابنتا إلى هنا كباب سنة ستة الشباب هل وحي بينك الشجار أنت بس بينك الشجار لكن قصارى دعي يتبقى يتقال كي سأل سؤال حالة التعامل عصبيا كم الشجار وحي أيضا البلاد كان عادي الدين تبيع كشجار سنا وقلته ماذا حبيب سنا وقلت أي الدين تبيع كشجار إن حوار وراي وعيد ماذا نذي عيدك بحوق قتل كنا ويرجع سال له بتبين وادويد أول رجلي مركي أود صارين مت علي كو نعم لي ولا عبد الله عثمان واسكو حافظ الملكين يا عيد عيدك وشاتي صراحة تقال مجلي ورأوا رجلي يبرد يتشن على يملس بلي له صوتي بقول يا أفرت الضوء هل من الكوتر ما بقول يا أفرت الضوء وطريق جتاز أقولها حال قاد وحوم هاي الماء على الصاق الله صان الله حصان وحص وغني ما نطيب يا ميلو أو رجلي بري ميلو مع المدحويني مع اللي واقفان مع اللي لو بنت فرابة سيده حصل شيخ وعدك عاقل في المجد بين بس شيء زين وحاتير ضل الله أول مريحة وأرنا وأول مريح دور حبوا المالين الله هذا أول مريسيد وحاقة من سيدا بعيدين الشيخ اللي تليه هذا تليه عينك تبغى فيه والله يا أبو المالين